السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی۔ ایویں سفر کریندے ڄلدے ہیں روز دی کار، حال حویلہ تہاکوں ݙیندے ڄلوں۔ اسلام آباد دے وچ موسم، دھپ نکتی کھڑی ہے تے سردی ہے پئی۔ درختیں دی کٹائی توں بعد مارگلہ انکلیو دی خاطر روڈ بݨݨ دا کم وی جاری ہے۔ پار روڈ دے اُتے، جیڑھے روڈ تے اساں ایں ویلے سفر کریندے پئے ہیں۔ ملک دے وچ خبراں اڄ کل، تہاکوں پتہ ہے، کراچی دے وچ سانحہ تھیا، گل پلازہ بھا لڳی۔ اوندے بعد خبراں ساریاں میڈیا دے اُتے، سوشل میڈیا دے اُتے، ہر جا تے اوہے ہی ہن۔ اتھاں لوگ جیڑھے جاں بحق تھئن، انہیں دی شناخت دا عمل جاری ہے۔ ہݨ تک 28 افراد جیڑھے ہن، انہاں دی تصدیق تھی چکی ہے کہ او اپݨی زندگی دی بازی ہار ڳئے ایں خوفناک بھا نال۔ تے 85 لوگ جیڑھے ہن، حالی وی لاپتہ ہن، کیوں جو انہاں دے لواحقین نے آ کے ݙسے کہ او لوگ، اوندے چوں بیشتر دکاندار ہن تے گل پلازہ دے وچ کم کرݨ والا جیڑھا عملہ ہے مختلف دکانیں دے اُتے، او لوگ شامل ہن۔ ظاہر ہے انہاں وچ او لوگ نہ ہوسن، ہو سڳدے ایں توں زیادہ وی تعداد ہووے، کیوں جو کجھ لوگ، جیڑھے لوگ اتھاں موجود ہن، دکاندار تے انہاں دکانداریں دے نال انہاں دا عملہ، انہاں دی شناخت، انہاں دے خاندان، انہاں کوں تاں پتہ ہے او اتھائیں ہن اوں ٹائم they اُتے جیڑھے ویلے بھا لڳی ہے اور او پھس ڳئے۔ بہت سارے لوگ تاں ایسے وی تھی سڳدن جیڑھے مختلف شہریں وچوں آئے ہوون اور اوں ویلے، یعنی کہ چھݨ چھݨ دے ݙینہہ رات کوں 10 وڄے دے قریب جیڑھے ویلے بھا لڳی، 10، 10:15 وڄے، او ایں بدقسمت پلازے دے وچ موجود ہوون تے انہاں دے لواحقین کوں وی حالی پتہ نہ ہووے کہ او کتھاں ہن تے کتھاں کوئی نہیں۔ اے ہے صورتحال۔ اے جناب، جیڑھے لوگ مسنگ ہن، لاپتہ ہن، انہاں وچوں 39 بندے ایہو سویں ہن جنہاں the location حالی وی انہاں دے موبائل فون راہیں گل پلازہ the location آندی پئی ہے۔ ہیوی مشینری نال ملبہ ہٹاوݨ دا کم اڄ وی جاری ہے۔ ݙیکھ گھنو، ترے، چار، پنج ݙینہہ تھیوݨ والے ہن۔ اے صورتحال ہے۔ اچھا چنڳا وݙا پلازہ ہا، بھا لڳی اونوں تے۔ کم کار کریندے پئن۔ ریسکیو اہلکار پہلی تے ݙوجھی منزل دی گرل کٹ کے عمارت اچ داخل تھئن تاں اتھاں ہک فائر فائٹر بے ہوش وی تھئے۔ ظاہر ہے اتھاں حالی تک دھوں بھریا کھڑا ہوسی۔ تے کراچی دے وچ ڈپٹی کمشنر ساؤتھ آکھیے جو عمارت دا وزن کم کرݨ کیتے غیر ضروری شئیں کوں چاتا ویندا پئے، تاں جو عمارت جیڑھی بچ ڳئی ہے باقی ماندہ، او زمین بوس نہ تھیوے یا نقصان نہ تھیوے۔ انہاں اے وی آکھیے جو رمپا پلازہ تے گل پلازہ دے وچ چیک the کم سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی دے حکام دے معائنے دے بعد شروع کیتا ڳئے۔ کوشش کیتی ویندی پئی ہے جو عمارت دی سرچنگ دا کم جیڑھا ہے او اڄ ہی مکمل کر گھدا ونڄے۔ اسٹیشن فائر آفیسر ظفر خان میڈیا نال گفتگو کیتی ہے۔ انہاں آکھیے جو اوپن ایریا دی سرچنگ مکمل کر گھدی ڳئی ہے۔ بلڈنگ ڈھاوݨ دی وجہ توں دب ونڄݨ آلے ایریا حالی تک سرچ نہیں تھئے۔ رمپا جیڑھا پلازہ ہے، اوندے برابر آلا حصہ وی حالی سرچ نہیں تھیا۔ گراؤنڈ تے فرسٹ فلور دی جیڑھیاں مسیتاں ہن، او کلیئر کر گھدیاں ڳئن۔ اربن سرچر تے فائر بریگیڈ دا عملہ اڄ وی باڈی سرچنگ دا کم کریندا پئے۔ کراچی گل پلازہ دے وچ لڳݨ آلی بھا نال قریبی جیڑھی عمارت ہے رمپا پلازہ، اوکوں وی نقصان پہنچے۔ پلازے دی پارکنگ دا کجھ حصہ ہک پاسوں جھک ڳئے۔ حکام رمپا پلازے کوں سیل کر ݙتے تے آکھیے جو عمارت محفوظ قرار ݙتے ونڄݨ تک استعمال نہیں کیتی ونڄ سڳدی۔ اے جناب خیر خبراں۔ ایں توں علاوہ وی خبراں ہن جیڑھیاں لوکیں دیاں ذاتی کہانیاں ہن کہ کیویں لوک ظاہر ہے اتھاں ڳئے ہن خریداری واسطے۔ اتھاں ہک ایہو سواں خاندان وی خریداری واسطے ڳیا ودا ہا، جتھاں ہک ننھا مہمان جیڑھا ہے او آوݨ والا ہا۔ ہک پریگننٹ خاتون ڈاکٹر ہئی، او آوݨ والے ٻال دے کیتے اتھاں خریداری کرݨ ڳئی، کپڑے لتے گھنݨ ڳئی۔ او بیچاری وی اتھاں جاں بحق تھی ڳئی اپݨے آوݨ والے ننھے مہمان سمیت۔ ایں طرح دیاں کہانیاں وی ہن۔ میاں بیوی ݙوہیں ایں حادثے دی نذر تھئن۔ ڈاکٹر عائشہ تے انہاں دا 14 سالہ پتر محمد علی وی شامل، انہاں دا خاوند وی شامل۔ او اتھاں خاندان پورے دا پورا خریداری واسطے ڳیا ودا۔ نارتھ ناظم آباد نال تعلق ہے خاندان دا۔ ذال، پئے تے انہاں دا ٻال، تریہے ایں حادثے دی نذر تھئن۔ ایں طرح دیاں افسوسناک کہانیاں ہن۔ خاندانیں دے خاندان اجڑ ڳئے۔ لڳ بھڳ 10,000 افراد دا روزی روزگار وابستہ ہا ایں پلازے نال، او سارے متاثر تھئے۔ قومی اسمبلی دے وچ کل بحث تھیندی رہ ڳئی ہے، سینیٹ وچ بحث تھیندی رہ ڳئی ہے، سندھ اسمبلی وچ بحث تھیندی رہ ڳئی ہے۔ تے کل وزیر اعلیٰ پنجاب مریم نواز وی کل ڈپٹی کمشنرز نال خطاب کیتے تے انہاں نے وی آکھیے کہ پنجاب دے وچ کوئی ایں طرح دا واقعہ پیش نہ آوے۔ پبلک پلیسز ہن، جیڑھے پلازے ہن، بلڈنگز ہن، چاہے او سرکاری ہوون، غیر سرکاری ہوون، انہیں دی جانچ پڑتال کیتی ونڄے، جائزہ گھدا ونڄے، ݙٹھا ونڄے، کتھائیں کوئی ایہو سواں لوپ ہول تاں کوئی نہیں، جیندی وجہ نال کوئی ایں طرح دا خدا نخواستہ حادثہ پیش آوے۔ ایویں ہی سندھ حکومت وی ہݨ ایکٹیو ہے، متحرک ہے۔ جیڑھا کم پہلے کرݨا چاہیدا ہا، او ہݨ بعد اچ کیتا ویندا پئے۔ چیزیں کوں ݙٹھا ویندا پئے۔ اے وی پتہ لڳدا پئے کہ آڈٹ رپورٹاں موجود ہن۔ ݙسیا ڳیا ہا کہ گل پلازہ سویں ٻئے کئی مقامات ایہو جہے ہن جتھاں خدا نخواستہ شارٹ سرکٹ نال بھا لڳی تاں ایں طرح دا حادثہ پیش آ سڳدے۔ ہݨ انہاں تمام جہیں کوں ہک واری ول ݙٹھا ونڄݨا چاہیدے، انہاں دا جائزہ گھنݨا چاہیدے، کیونکہ انسانی جاناں نہیں ولدیاں، دکاناں بݨ ویسن، حکومتاں امداد ہی کر ݙیسن۔ کروڑاں روپے، 1 کروڑ روپے فی خاندان اناؤنس وی کر چکی ہے سندھ حکومت، اوندے باوجود ضرورت تاں ایں ڳالھ دی ہے کہ انہیں چیزیں کوں پہلے ݙٹھا ونڄے۔ جتھاں جتھاں مسائل ہن، انہیں کوں ݙیکھ کے انہیں کوں فوری طور تے حل کیتا ونڄے۔ اور حکومتاں جیڑھیاں ہن، انہاں دا کم ریگولیٹ کرݨ ہوندے، چیزیں کوں سختی کرݨ ہوندے۔ اگر حکومت سختی وی کرے تاں کرݨی چاہیدی ہے۔ قانون دے نفاذ دے وچ سختی ضروری وی بعض اوقات تھی ویندی ہے۔ کجھ لوگ جیڑھے ہن، او رکاوٹاں پیندن، عدالتاں سٹے ݙے ݙیندن۔ ایں طرح دے کم نہیں تھیوݨے چاہیدے۔ بطور معاشرہ تمام فریقین دی ذمہ داری ہے، او عدالتاں ہوون، او تاجر ہن، انجمن تاجران ہووے یا ٻئے عام لوگ ہوون، تمام دے تمام لوگ جیڑھے ہن، مل کے ہی بہتری دی کوشش کر سڳدن۔ اجازت ݙیسو، رب سوہݨے دے حوالے۔